چارشنبے، تو صحیح کہ سردار نوکیں قانونی ایر کتا؟ چونیں قانونی؟ ما شی پیسرے قانون درات نکنی شگاں۔ اڑے میروانڈی قانونی ایر کتگے۔ میروانڈی پہ چونیں قانونی؟ اڑے چارشنبے جان، میروانڈی ایشیں کہ تو اگاں بازار ءَ نوکیں کارے کنے، باید سردار میروانڈی ءَ بگیشینے۔ واجہ شعبان، یہ چتو؟ مئے سر پر نبی واللہ چوشینو۔ چارشنبے جان، مقصد ایشیں، اگاں تو نوکیں چیزے زو، اگاں تو لوگے بس، یا تو لوگے کروت، یا تو پسے زو، یا تی پسے مو، یا یکے تو سیرے دا، یا تو یکے طلاق گپتاں، یعنی ہر کارے تو بکنے، بایدیں سردار میروانڈیا بگیشینے۔ چارشنبے جان، مقصد ہمشیں ہبرے۔ سبحان اللہ، ما یا عمرے گوازے، ما چوشیں چیز ندیت واجہ شعبان۔ ما باری چونیں گناہ اللہ درگاہ کتا، چوشیں سزا مارا رسگیں۔ اصل برشے، ما شما ناتپاکیں۔ ہمیں ناتپاک وجہگی، یہ درستیں مصیبت ما شما سر پیداگاں۔ مارا ہر چی رسگیں، چی وتیگان دستا رسگیں۔ مارا میں وتی قوما جتا۔ ہمیں ہمزوکیں چم پچکاں بچاری تو۔ وتی روزگاری برتا، بازار چکری، ہرچ حال یہ گری، بارتے پہ سردار سرے کنتے۔ بلکہ سردار مزنیں پکارے دانتے، تو زانے؟ جستی نداں، یہ وہ عام کی، شن سردار کرا ارزشی ہستے، ہچن ہچ۔ یہ وسترا بارت حال سر کنتے۔ بلے نزانوں چیا رو وتی مردمانی پلینڈیا کنت تو آیاں جنائینی۔ اڑے واقعی تو راست کچا چارشنبے جان، یہ کمباتیں ہمزو سکیں پلینڈی مردمی۔ گندے یہ اگا شہرے ریچکارے گیتے نا، ماشا حرام میں دل سرد بیتگا۔ شی اڑے کئے جتکن یک کشی نامانہ بگری، سردار ای جیندا درنجی۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ چطور شما؟ ڈاڈے سلام۔ برابر۔ ہاں، شما چی گوشگا اے؟ گپاں بیل، مئے دل درد بازاں۔ بلے گوشداروک نی واجہ پنڈوک۔ گوشداروک منو، بگوشے وتی دل درداں۔ واسرے گوشدارگ پائدہ چی؟ پہ گوشدارگا مئے دل سرد و نبی، پنڈوک جانے۔ تو سردار نوکی قانون صحیح گئے، ہمیں میروانڈی قانون ایر کتا؟ شہر سرپدوں۔ زی بزگی کولکا چہ 10 میلیون ئیگے۔ بیچارگی کولکا پسے است، شو بای کو 7 میلیون، یہ شومیں ہمزکا شو سردار حال دا۔ ما و شما و شہر سرپدے کہ بزگی کولکا شپ شام نے۔ یہ بزگا وتی پاس با کو کہ مارو وام دے و چیزک میزکی زیرو چکان دپا بندو۔ ہمیں و ہمزکا شو حال دا، سردار مرگ ماننے کہ من 10 میلیون بدے تو پاس ہپتا باکتا۔ اڑے یہ بزگا کہ ہپتا باکتا، 10 چتو ترا بدا۔ نی ہمشی ما یہ مردم درو ور بیتے، زر مر جم کو سردار آمدا، ای دپ بس۔ یا اللہ، مئے عمر چی دراج کو، ما یار روچے چی وشیں حالی نش کنیں۔ ما ارادہ کتا یہ ہمزکا راہ رونگوں۔ چتو؟ کاودا وائی پوشتیں؟ ما وتی کارا کنوں، منا بلے گیشتے امیدے کہ ما وتی کارا کامیاب ببوں۔ نزانا باریں، منا سک تروسی، ماشا پنڈوک تو سرا مصیبتی اڈ مکنے شریں۔ منی ہبرا گرے گو ہمزکا ممیڑ، چونکہ سردار آئی پوشتیں، اگہ سردار ترا کاری بکنتیں، گڑا مئے دستا بد ہچ نبی۔ ٹکرے دیونی بلی وپاری رو، ایشیاو میں ملک تباہ کتا۔ اڑے مردماں کہ زور مان نی، وسرے ٹکر پائدہ نی۔ نا، زور مارا ما، بلے ما وتی زورا غلطی جاہیا استفادہ کنگا ایں۔ ما وتی زورا وتی ملک بربادی رایا استفادہ کنگا۔ اگاں ما وتی زورا یک بکنیں پہ ملک آبادی واسطہ، گڑا پاک گندک مارا چچو زور ما۔ نہیں، یہ تپاک ببیں۔ بالکل، بالکل راست گوشے تو۔ واقعی، تمن دل تبیاں بری کو پنڈوک۔ پنڈوک، پادا ترا سردار لوٹی۔ کاودا من چی کن؟ ما چی زاناں ترا چی کنتیں؟ بیا ہمودا ترا ہمودا معلوم بیتیں۔ مرچی من کار است، مرچی نہ باندا من وکاں سردار گورا۔ مرچی باندا نبی، مرچی بریں۔ تو و شاتر زانئے، سردار بازیں وپار نیے۔ شر سردار من چی کن؟ من چی زاناں ترا چی کنتیں؟ ترا بلکہ ملک مستر کنتیں۔ شر ہمزو، سردار ترا باز پکار داں۔ ما سردار چہ پکار دانو گروں؟ پکار؟ پکار چیے؟ تو چی مپتا وتی روزگار برتا، تچا اینگو، تچا آنگو، ودا چارے کیا چیزی زو، ودا کئی سیریں، ادا ہبر کی چنے برے، ودا ہبر کی، تو وتی روزگار چیا برتا؟ اڑے ما پہ سردارا مپتا کار کنو، چیا کہ مئے ملک سرداریں۔ تو بے پکارا کار نہ کنئے ہمزو، تو وتارا کو ہر جاگہ دوستاں نفر نشتہ، تو وتا رسینے برے چی گوشگا آیاں؟ چست کنئے ہمے حالاں برے دئے سردارا۔ حتما ترا مزنیں لب و ملامی مانتگی، دگہ کس وتا پہ مپتا پہ کسا نہ کشی۔ تو دگہ وڑائے کنئے ہمزو۔ اڑے شما وتا کش پہ مالا، ما مپتی کار کنیں۔ ہاو، یہ شریں کارے۔ اگاں زر مان نی بلے ثواب آ پر ایں، ترا بازیں ثوابے رسی۔ روچے کم چہ کم 10، 12 گریب منی پیمیں کودائے دستا جنائینے، بند کنائینے۔ شو زر مان نی، بلے قیامتا یہ تی دردا وراں۔ او، تو راست گوشے۔ اڑے بند کن وت کچمبکے دپا، پادا برینی there be. برے زن من ترسے، تو من کئی ترسا دے۔ ہمدوک جان، ابرا گوش کن منی گا، تو چا میں سنگتا پنڈوک جانا برگا سردار کرا، چی سفارشا گوا کہ لہتی مجنا تے بازگے ما شما یکیں بازار مردم۔ تو زان دے، برے ما وقت کن، برے۔ برے زان۔ پنڈوک جان تی خیالا بکن گو۔ جان من ترسے۔ ہمدوک جان میں پنڈوک خیالا بکن گو۔ پنڈوک ء بو، ودا باندی مکنہ، مجناں تے ژاندی مکنہ شارے۔ میں سنگتیں بازا۔ ارے تی حق کم سین دپا نداری وتی کا کام با۔ ہم زکر مدن شابر کن۔ ہم شاعران۔ ہاں، نی بورتر مجناں تے شارے ما ہم سے سفارش کو ہم زکر۔ سلام علیکم سردار صاحب۔ وعلیکم سلام۔ سردار چطور ہے؟ جیسے پنڈوک کے آتا۔ ہاں پنڈوک، پرچا گار ہے؟ پنڈوک۔ مارا سرے ہو نہ جنے۔ پنڈوک انچی بے ادبی، چچو بے ادبی گپ کتا مرچی۔ ہاں پنڈوک، ترا ہنچے مجال ہا کہ تو منی مردم کو یک دو بکنے؟ واجہ یہ ہمزو دروگ باندی، یہ لوٹی وتا بے بچائینی۔ من دروگ بندگو؟ منا چہ ضرورت ہے من دروگ ببندوں؟ ما وتر چہ بے بچائینوں؟ ہا گپا بے، رندا گو سردار ای گوشوں۔ رندا سردار وا فیصلہ کن۔ بگوش وتی ابرا سردارا۔ ما تئی پیمی بے ادبی نیوں کہ ہر ابرے من پہ سردارا شات بی بی۔ اڑے وہڑ، زانو من چی بے ادبی ابرے کتا؟ انی شر کن، منا امید ہے سردار ترا زیت گرے مائینی۔ ادا اڑے چے گپے ہا زانا؟ واجہ، گپ ہے، وتی گپے۔ برے اندر کوٹیا من ترا گوشونی۔ واجہ، اے دروگ بندی، ایشی ہچ ہے وتی ابر نے۔ تو چی توکا کپانے؟ ما گو سردار ابرا تو دارگ نبے۔ تو چو بے ادبی کنے سردار گپن توکا سیٹ کنے۔ ہاں پنڈوک، بگو بارے چے ابرے؟ سردار ایشی گپاں گوش مدار، اے وت رد دئیگیں۔ نی سردار تئی ردا نوا، دا مئے پیمیں وپادار زندگاں شمو تلے مدا نچنا۔ شمو دورا جت شو ہمزو جان۔ شمانی ہلاس۔ سردار نی تی گونگا ہبر نی۔ بس بے ادب، تو کئے کہ بگوشے سردار ہبر ہا یا نی؟ واجہ ایشی ہچ ہبر نی، واسرا گوشی۔ تو مرچا سک بے ادب ترتگے۔ منا گوں یک دو کنے، ہاں؟ واجہ، یہ وتا ترا چہ مستر حساب کن، یہ گند دروی۔ تو بیلے گپا، بلو تی گپا جنے تو۔ آو برے توکا گپ کنے۔ بلے۔ من کایوں گوں، سردار ابر چہ منا شیر نیا۔ تو ناراض کتا کائے گوں؟ نند اندر تی جاگہ نہ کرے، مچا باز موجائی کنے تو۔ سردار ایشیا سوچ، برے توکا وتی گپاں کنے۔ او برے، برے۔ نند اندر وتی اوقاتا بزان نا۔ کایوں گوں۔ برے توکا۔ کلام بجائیں پینڈوکا، اے زبانے نہ ایشی ہے، ایشی سردار ہم پوچھتا کشے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ما جنگا ہے کھڑا ہوئی ہاں۔ سردار گوما چی کو؟ شما دعائے برکتا خیر بی۔ منا ہر قدم شما کمکانی ضرورت ہے۔ تانا من دستا ہچ نبی۔ مئے دستا ہرچی بی پتو کنیں، دلجم بی تو۔ گڑا برابر ایں، با شما ما کسہ آں کارا شما گورا، گڑا رندا شروع کنیں کارا۔ ارے بھائیو، گڑا مئے سئینانی دستا چی بی؟ بابا، مئے سئینانی دستا باز چیز بی، شما تپاک بے مترسے، منی کسہ آں کارو۔ زانے چطور بی؟ ہاں۔ زی کہ منا ہمدکا بو ودا مکئی گورا سردار آئیگا۔ ہاں۔ ودا زانے ما چی کو؟ ہاں پنڈوک، نی وتی گپاں بجن۔ واجہ، ہمزو سرپد بیتگ کہ من وتی لوگ پرش عوض کتگاں۔ نی ہمشہ بڑی پجر آتکا منی گورا کہ اگہ تو منا میلیونی بدی، من سردار حال ندیوں کہ ترا میروانڈی مگری۔ وتی پرشا عوض کنے منا حال وا بدے۔ نا واجہ، ما لوٹے ترا حال بدیوں، ما پیداگ تو تئی گورا، منی ارادے وا ہمشہ راہ، من شابان و چارشنبے ڈیک داتا۔ من نشت و ہمشانی گورا جوڑی کتا، چی کتا، ہمی ٹیمی ہمزو آت۔ من ہبری داشت، ہبری داشت، دیر بی معطل بیت، دگہ منی ارادہ ہمشہ تئی گورا بیاؤں۔ اے گڑا سکیں بدجنسے۔ واجہ، ما ہمشی گڑا ٹکا ٹک جواب دا، مگو ما ترا ہچ نہ دیوں۔ منا گوشتی، بچہ تو سکیں احمقی ئے، ما چچو نپرا زہر گپتگ و سردار حال نہ داتا۔ تو چونیں مردمی ئے کہ منا جواب کنئے؟ کمبہ ما کم چہ کم میلیونی ء راضیگ بوں۔ اگہ تو بروئے سردار گورا، سردار تو 3 میلیون ء گری، مگو بلی گری۔ آئی حق ایں، آ مئے ملک سردار ایں، آئی ما گیشتر دیں، بلے ترا چی واسطہ بدیوں؟ بزاں ہمزو مرچاں منی نام سرا مردماں زر گری، ہاں؟ واجہ وتی انچو گوا نی خدا بزاں، بری کئے کئیا زر گپتا، بلے وتی انچو گوا۔ خیر، آ جستانی مکناں، بلے تو منا بگو، تو منی واسطہ چے چے آرت؟ ما؟ بیا، ایشی ازی 4 میلیون ما واجہ۔ 4 میلیون، بلے میرونڈی و جنس قیمتا چارگ گرگ بی۔ نا واجہ، پارچ دستے دویا، من 2 میلیون آزو، ہمشہ آئی میرونڈی 4 میلیون با، تو واشہ ڈبل بی دیے، 4 میلیون با واجہ۔ شاباش، شاباش۔ واجہ، یہ 200 ہزاراں زیر گوں۔ یہ چی میرونڈی ہیں؟ واجہ منی کروس یہ مو، یہ کروس میرے کا ہمزوں صحیح نہ، ہچ کس صحیح نہ، ما بس ترا صحیح کو پرچہ کہ ما تی وفادار ہیں، ما تی سردار باید حال بدیوں۔ شریں، تی کروس قیمت چنچکا؟ واجہ کروس چپکیا، ما صدا زورتگا، چپکیا، مو۔ منا نی ہمزک سرا بھروسہ نہ کن۔ تو برو جست پرس بکن، بارے ہمزکا من نام سرا کئی کئی گورا زر گپتا، و درستانی حساب رسا۔ واجہ یہ منی کار ہیں، ما ترا جلدی معلوم کرو کہ ایشی کئی کئی گورا زر گپتا، ما مچی رو جست پرس کنو۔ تو چو بکنے نا، ما ترا وتی میرونڈی گروک کنو۔ واجہ من عرضی ہے، نی ہمزو و منی دشمن بی، تو منی حیالداری کن، تو ہمزکا منی دیما شریں سزایی بدے۔ داں بزانت کہ ہچی نہ، اگاں ما آئی احترام کتا، پہ تئیگی کتا۔ واجہ، یہ تئیوں دوست نہ، یہ بس مطلبی ہے۔ تو بے میار ہے، تو باندا بچمشی چطور کنا۔ او واجہ، تو مہربانی۔ نی واجہ گڑا ما راں وتی جست پرساں شروع کنوں۔ تو نی منی خاصیں مردمی ہے۔ ہم وتی ناما گپت نہ کن۔ برو تو کار شروع کن، برو۔ او، سردار گڑا مارا جست پرسی کنو۔ آہو، تو بلے منی حیال داری آ کن، یا ہمزو منی دشمنی بی۔ بے میار بی، او، بے میار۔ ایشی انچیں درسی بدے، دوا بزان۔ برو، برو، برو۔ شما انچیں ما قصہ آرتا، نی چی گوشے باری؟ بلے واقعی تو شریں پیمے کا بالکل۔ نی شما من بگوشے، یہ بازار قوم دشمن کئیں؟ من یہ درستاں کودائے دستا جنائینوں، داں ادب بباں، داں بزاناں کہ یہ سردار کسی دوست نہ، نی شما من بس قوم دشمنا بگوشے گوں۔ چو بازاں، بلے ہمے ہمزکا چہ رند کلیر گنتریں۔ گندے پنڈو، اگاں کلیر و ہمزک اگاں سردار دستا جنگ بباں، گندے وان عبرت کاراں۔ اڑے پریشان مبے، اشان کارا ما وت کنوں۔ بلے ہر وہدے ما شمارا لوٹے، گڑا بیائے سردار گورا شاہدی بدیے۔ دروگی شاہدی و شر نے واجہ پنڈو۔ آ پیمی شاہدی نا، شما بس منی ہمراہ ببے، ودا منی بدلاں بے۔ منی الا یا ملکی چہ مزنیں مصیبتے بچائیں گے یا دروگی ببندے مصلحت ہیں۔ راست گوشے پنڈو جان، ہر وقت تو بگوشے ما تیار ہیں۔ بیامشے ما روگا کلیر گورا، و پدا رو سردار گورا۔ بلے شما تا کلیر گورا منی ہمراہ بے۔ بس یار، انشاءاللہ۔ بے میارے ما تیار ہیں یار۔ ارے چوشی نے لوٹے تا سلام کرے گورا، سلام کرے نے کہ لوٹے نا۔ اے جاک مستری بار۔ چی مستری؟ تو کہ نزانے جوڑ مار کے نے مواد۔ ارے اچھی مستری بیار۔ کلیر، مقصد کی کار شہر را لگا ہویا۔ خدا سردار ہمزک ترا سلامت کن، منی کار برابر ہے۔ کدی؟ کئی کو ہمزک دکان چطور ہے؟ کجا دکان؟ مارا ہمزکا دکان ہے نہیں۔ گڑا شما باغ چطور ہے؟ مارا باغی ہوں نے۔ چطور نہیں؟ گڑا یہ دکان کئی گئی؟ آ باغ کئی گئی؟ یہ دکان منی کہ ہمزک باری ادا مان نی۔ چطور باری مان نی؟ نی تو گوشے ہمزکا باغاں بار نی، من دانا منی وتی گئے۔ واہ، وتی گئے، ہمزکا باری ہو نی منی باغا۔ خیر، اشاں بے، تا منا بگا یہ دکان باغا مایانے، مایانے نا، سالانے درآمد چچ کن؟ ترا چکا زر تئی بارے مانے؟ منی باری و مان نی، بلے سردار باری و مان، سردار تو سالی چچو دے؟ سردار چہ منا میرونڈی نہ لوٹی۔ ہر کس سردار واسطہ کار کا، آ میرونڈی معاف ہے۔ اے۔ ہاں۔ خیر، گڑا تو سردار ہچ نہ دیے؟ انا۔ مارا ہمزو سردار مردم ہے، چہ میرونڈی معاف ہے۔ اے۔ ہاں۔ چو تو معاف نہ بے، سردار وتی میرونڈی لوٹی بابلو۔ تا غلط اشکتا۔ ہاں، ما چمے کا گوشو کہ تو ہمزو ورے نہ لوٹے سردار میرونڈی مدیے۔ شما شاہدے نا؟ ہاں۔ اورے، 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 تو چون کنی؟ ہاں، گڑا سردار دیما منّے نا؟ ہاں، منّو، سردار زانا مارا چہ میرونڈی لوٹی۔ نا، ترا چہ نہ لوٹی، تو چہ عرشا آتکگے۔ عجب تی اگلا دگرانی ککڑکے میری۔ شما درک کے روے سردار حال دے میرونڈی گرتی۔ شما وان ندیے، ہاں؟ ندی، ندی، ترا جواب ہے۔ سردار مئے وتیگے دئے، ندئے، ترا چکارے؟ چارشنبے شابانہ شما شاہد کنیر چی گوشگئے نا؟ شاہد بہ بنتے، ما کسا میرونڈی نہ دیں۔ شر برے سردار گورا۔ نیا گو، تو کئے منا سردار گورا برے؟ شر برے ایشیا یاد کن، اگاں من سردار میرونڈی چتا و نگے، گڑا من نام پنڈوک نہ۔ انچو کہ ترا کی میرونڈی بداں۔ دئیگا تو دئے، بس کم کی مورا دل سیاہ کنے۔ بچکا برنو۔ آؤ برے۔ آؤ میرونڈی ندی ابدا۔ یہ موزہ چیچو؟ یہ موزہ 10,000۔ یہ میرونڈی۔ کلام بگیشم۔ حمزہ تو کجا ہے؟ بیا جلدی دکانا۔ ہاں پنڈوک، تو چے کو بارے؟ واجہ، کلیرا باگی ہے، دگہ دکانی ہوں ہستی۔ ہاں، ایشاں من وت سرپداں۔ پدا دکان نیم و باگ نیم داتگاں ہمزکا۔ تئی مقصد چی ایں؟ واجہ گپ اشیں کہ ہمزکا چہ تو حقدار ترے، یہ باید ترئی بداتینا، ترا وت شریک کتی، بل داتگی ہمزکی وت شریک کتا۔ شتے ہبر کن، ما نہ پہمگایاں۔ گپ اشیں کہ ہمزکا و کلیرا تئی گوما دگا کتا۔ پدا ترا حالے اوں نہ داتا، وت موتا پندلے کتگے، اور بیتگاں۔ چی؟ ما اوشے کم کم پہمگایاں۔ ہمزکا گوشتا، منا دکان و باگاں اور کن، ما چہ تو میرونڈی نہ لوٹوں۔ نی تو منا بگو، ایشی چونیں سزا بدیاں؟ واجہ تو زانے چی کنے؟ تو یہ دکان و باگاں پچ گر و پدا مردمان دیما بجن و جوستے کہ پرچا چو کتا۔ دا دگری عبرت بکن، گو واجہ سردارا دگابازی مکن۔ تو دلجم ئے کہ ہمزک و کلیر ہور؟ او واجہ، شابان چارشنبے منی ہمراہ تا، من کلیر جوست کو، منی شاہداں۔ دگہ گپ ایشی کلیرا باز بے ادبی کو۔ ایشی چی گو؟ من شنی پوستا کشاں۔ واجہ منی دپ دل نگرن کہ شام من ترا بگوشوں۔ بے ادبی بی، منا ترا شات نبی۔ تو و نہ گوشتگاں، آہاں گوشتگاں۔ بگوش تو۔ واجہ منی دپ دل نگرن بگوشنے، بلے تو کہ باز گوشے من مجبوروں بگوشوں۔ ہاں بگوش، من وہ احمقی بیتے کہ شانی سرا بھروسہ کتا۔ واجہ کلیرا ہمے ہبروں کو، گوشی سردار سکی احمقی کہ مئے سرا بھروسہ آئینی، ما ہرچی گوشنی آ باور کن۔ ہمے ہبری اوں کو۔ بس بے ادب، ما احمقی ہاں؟ واجہ، واجہ ما نگوشوں، کلیرا گوا۔ ما ہوں کلیرا گوشگا، ترا نہ گوشگا، تو بگوش۔ واجہ دگہ ایوں گوشتی، گوشی کہ مئے سردار سکی بیوقوفیں مردمے۔ ایشیا عقل تو شمان نے۔ یار روچے کئے ما چو شیر مکسک پیما گریں سردار مان بریں، یک گورے ما وت سردار بیں۔ یوں گوشتی۔ غلط کتا تو ہمزکا۔ ما اگاں ہمے ہنی شمار دوئینا دورا نہ کشے بزاں بئیں۔ واجہ، واجہ منا دورا مکش، ما چو نگوشوں، کلیرا انچو گوا۔ من ہو ہمایا گوشاں۔ واجہ، کلیرا گوا کہ ہمزکا گوشتگ، سردار و کوریں پس مانا یکیں۔ ما اشیا شر وڈ کنیں۔ 2-2000 دستی دے، انگو عیش کنیں۔ رندا کہ ما دی مئے دردا نوا، دست پادانی بندیں، جوڑتریں چاتیا دور دیں۔ ما و نندیں سرداری کنیں۔ تو منا ہوڈ کت نہ کنے، پرمائے وتی چیرکاں دست پادانی بنداں، ما جلتریں چاتا دور دیاں۔ تو منا نزور سرپد بیتگے، ما چوشیں نزورینے ہم نیاں۔ ہاں بچا، اے کلیرا و ہمزکا دستگیر کا بیارے من لوگا، جلدی۔ واجہ، دگہ گپے ہوں۔ تو یکے راہ دے بلے شابان و چارشنبے کار کہ منی شاہد ہمدا بباں۔ او پدا دگہ لہتے مردم لوٹائیں، ہمشان دیما اے دوئینا بجا۔ بلے اے دگہ عبرت کناں۔ ہر کس سروات مئے گوں سردارا بے ادبی مکن۔ ہنچو کن واجہ۔ واجہ تو گرو برو لوگا۔ چری کرا کاریت، برے لوگا برو۔ برے روے۔ رائے کاریت۔ کہ شما گلتی دے۔ آو۔ واجہ کنرا ہچ پن نی۔ بلنی تو کنرا۔ واجہ تی مات تے گوش کتگا۔ انی من مرچی کی دیاں۔ پنڈوک اتکگا مرچی۔ میرونڈی لوٹتے۔ زاناں تئی جاہ گپتا؟ یہ پنڈوک ما روائے راں۔ یک روچے منا سردار کرا بے عزت کنائیں۔ ایشا چو مئیل، اے رندا مارا سک دل سیاہ کن۔ اے سلیں مردمے۔ ما باہانی رندا و رندا چون چطور کناں چیا؟ اے انچو کا رندا تئی جایا گری۔ اے اصلا من جاہ گپت نہ کن۔ منا چیچو وہدے من سردار براں۔ من ایشی واسطہ مفتی کار کتا، وتی قوم مردم درو ناراض کتگاں۔ وتی راج جنائینتا، من بند کنائینتا، سردار منا چو وش وشا ویل نہ کن۔ اگاں مارا سردار ویل بکن، مارا کس جست نہ کن۔ داں من زندگوں ہچ مترس گم مکن۔ پادا برنو سردار لوٹگائیں۔ تو برو، ما وت کائیں۔ ما شمارا بروں گوں، ما وا ہمے چیز واسطہ اتکوں۔ تو اگہ مارا زور ببرے، ما سبک بیں، مردم دگہ وڑے فکر کناں۔ نبیتیں، سردارا گوشتا، حکم کتا گوں وتا بیارے گوں۔ اڑے، سردار جواب ما وت دیں۔ تو زانے ما سردار خاصیں مردمے۔ پاداش میں چونی جاہلے۔ اگہ ما میویں گڑا؟ ما شمارا کشان کنوں برم داد۔ حکو، میں انچو سال عزتم جواب ہمشی کہ توے دے۔ ما وتی قوم سردار خاطرا ناراض کتا۔ نی مئے سزا ہمشے؟ زانا ما چی گناہ کتا تو مارا کشان کنے برے؟ ما گناہ منا ہچ نزانوں۔ شمئے کپنچکاں گروں بروں سردار کرا۔ تو چو مکن، تو ما وت کائیں، تو ہبر گر۔ خیر، ما روں، سردارا گوشوں، وت کائے، شما منی ہمراہیا سبک بے۔ شاباش، تو نی پرا ہے۔ سردار تو بگوش، سردار وت زان۔ گڑا ما رہیں، گڑا تو واب بیا انشاءاللہ۔ بس یار، شاباش۔ خیر۔ کلام بجان یہ پینڈوکا، بارے سردار کرا چیچی گوشتگی۔ ہو، ہمشیا پلین دی کتا منی ہیالا۔ اشاں دیر کو وا؟ منی ہیالا سردار یہ تی گاٹا نہ مرینا۔ تو زنگی بجان بارے۔ زنگ یہ ہمزک کلیرا من زانو۔ یہ نقصہ۔ یہ آؤ، یہ اچس مچے نہیں نہ مرینا تی چی یا، یہ منی ہیالا نیاتکگاں گوں۔ اچھا، یہ دسترسان ہے۔ دسترسان ہے۔ پدا بجنی، پدا خط تو خط، پدا بجنی۔ پدا بجنی۔ پدا دسترسان ہے۔ منی ہیالا یہ نہ بئے گئی۔ اے بچہ، سپاہی، برو یہ ہمزکو کلیرا گر بیا۔ جلدی بگو سردار لوٹ گئے۔ ایشان برو سکے سزا یہ بدے۔ ایشان مرچی ما رسنگو۔ آؤ، سب سزا بدے۔ ما وہدے کہ زہر گراں نا، گڑا ما چہ وتی ہوشا رواں۔ واجہ زہر گرے بگر، بلے وتی ہوشا برابر کن۔ ما کہ جوشا ہتکاں نا، ہوش و رو۔ من نزاناں گڑا چے بگوشاں۔ تو گڑا من کمک کن گو۔ چو تو واجہ منی سر پر نبی۔ ما وہدے کہ زہر گپتا نا، گڑا من نزاناں چے بگوشاں۔ بلے تو من بگوش بگو کہ چے بگوشاں۔ بے میار واجہ، تو سپاہی را دات چارشنبے بیارن تو مکے۔ شتا، شتا ہمشی سپاہی۔ شابان چارشنبے بیارن، یہ منی شاہد ہے۔ شتگا نا؟ او، نی شتگا۔ واجہ آئی پیداگ ہم تو کلیری گوانا۔ واجہ شابان گونے۔ سلام علیکم واجہ سردار۔ سردار تو میں علیک نگے۔ علیک گرگ واجب ہے واجہ۔ ما ہنی شما سرا ہنچو زاراں، من دلگوشی شما گٹا گیا۔ واجہ میں میار، ما و شپ روچ پہ تئیگی کار کتا وا، من ملک مردم دور ناراض کتگاں۔ ما وتی راج جنائینتا، بند کنائینتا، مئے نیکیاں جواب ہمے بی۔ ما ہنی سک زہر گپتگاں، نزاناں چے بگوشاں۔ واجہ جواب و ظاہر ہے، مان و حمزہ تی دیرگیں چمچے۔ ما ہر دیما پہ تئیگی ہبر آرتا، میروانڈی جم کتا۔ ما ہنی سک زہراں، من نزاناں ما چے بگوشاں۔ سردار، تو اشاں بگا شما گدارے، شما گوں من دوکے کتا، شما اولا چہ منی دوست نہ بیتگے، بس وتی مطلب واسطہ من رندا بیتگے۔ شما گداری کتا، شما را کہ پہ وتیگا نہ بی، پہ منا چطور بی؟ من گدارا معاف نہ کناں۔ راست گوشے تو۔ ہاں۔ اشاں پہ وتیگا نہ بی، پہ منیگی اشاں بی۔ سردار، ما چہ گداری کتا؟ سردار، اشیا بگا اگہ تو گداری مہ بیتی نا، من میروانڈی داتگا۔ تو وتی دکان و باغ چیر نہ داتگ تا۔ چد گدار تریں مردما۔ واجہ تو مارا واگ گوشتگا، شما کار کنے، ما شمارا میروانڈی نہ گراں۔ واجہ، کلیرا تی واسطہ سک باز کتا، تو واگ گوشتا کلیر میروانڈیا چہ معافیں۔ پنڈوک دگہ ما چے بگوشاں؟ واجہ، اشیا بگا تو دروگ سیاہ بندے۔ چی تو چہ مردماں شرترے کہ میروانڈی نہ دیا، یہ دگہ مردم میروانڈی بدیا؟ من کدی گوشتا شما میروانڈی ہم آپے؟ ہو، شما دروگ بندے، من ہچ بر چو نہ گوشتا۔ واجہ تو گوشتا، یا برے نا، ہزار برا تو گوشتا، ایشیں سپاہی شاہد ہے۔ ہو سپاہی، تو شاہد ہے؟ واجہ تو برے بے چاشا چک پد نہ بئے کہ تریاک نشہ بئے تو واجہ۔ برے کی نشہ بیتگے واجہ تو گوشتا۔ او واجہ، اشاں بگو ما نشہ بیتگوں، نشہ گپاں اعتبار نی۔ او، نشہ گپاں ہچ اعتبار نی۔ گڑا نی تو واجہ چی کنے؟ ہاں پنڈوک، نی من چی بکناں؟ سردار، اے درستیں سالاں کہ اشاں میروانڈی نہ داتا باید بدینت۔ اگاں نیست اشانی زمین نی ہرچی ء ہمے باغ دکان درستاں باید سردارا بدیاں۔ شما اشکو؟ اے مئے نیکیاں جواب انت تو دئیگا ئے؟ انی من سک زہر گپتگاں پنڈوک۔ واجہ، اشاں بگو شم پیمیں چمچیانی سزا ہمشیں۔ ما وا احمق بیتگیں، پہ تو انچو کار کتا۔ ما احمقا سزا دیاں۔ ما وا شوم بیتگیں، پہ تئیگی وتی ملک مردم ناراض کتگ۔ ما شما ہم سزا دیاں۔ شرے تو مارا چی سزا دے؟ ایشی جواب بدے پنڈوک۔ سردار، تی دکان و باغا با۔ و رندا ہمے جرما کہ تو ہمزکا گوں سردارا گداری کتا، شمارا سزا داں۔ ما وتی قوم گوما گداری کتا، گوں سردار گوما وفادار بیتگیں۔ سردار، تو ہمزکا ہمینچو بجن کہ وتی گداریا اقرار بکن۔ شری بجن، دا بگوشی چی واسطہ ترا حالی نداتا؟ و کلیرا دکان و باغاں شریک بیتا۔ اے دروگے، من دکان و باغاں ہمزکا بار نی۔ واجہ، کلیرا ہمینچو بجن کہ بمنی دکان و باغاں ہمزکا بارا۔ سپاہی، برا سپاہی بیار۔ شما شر نبے، نمانے، ہاں؟ شما اڈ کنی۔ شما سردار میروانڈی ہوں نہ دیے، پدا دروگ ہوں باندے، دو سئے لاٹ برے، و شما وا ماننے پاکی چیزاں۔ سردار، مارا بے عزت مکن، ما پہ تو بد نہ بیتگیں۔ اگاں ترا گپے ہاں، مارا ایوتا بگوش۔ پنڈوک، اے گدار جواب بدے۔ سردار، اشاں بگو اگاں یکیا عزت ببی، ہچبر وتی قوم و راج بے عزتی رندا نبی۔ شما اولا چہ بے عزت بیتگے۔ سردار، نی تو تورے مارا بکشے، ما گوشے ما گداری نہ کتا۔ سپاہی، جلدی گدارا اودا بندے۔ بگرتیت۔ سردار، مرچی تی زور ڈاکی، بلے تو میاریگ نہ ئے۔ پرچا کہ یہ تپر ما وت پادا وت جتا۔ یہ قوم حق ایں کہ مارا مرچی لگگیں۔ نی ابرا فائدہ نی، کاش تو پیسرا پشیمان بیتین ئے۔ کار دروہی تئیگاں۔ بلے تو ہم مغرور مبی، پرچا کہ سردار وفا نی۔ اشیا کہ پما وفا نبیتا، پہ ترا ہم نبیتے۔ ما ادا سردار نرسی، ترا رسی۔ شما ہچبر توبہ نہ کنے، انگہ شما دست برسی، شما وتی براتاں جنے۔ شر، یک روچے ڈیک وریں۔ شما سک باز مانجائی کنے۔ ارے بجنے شے سپاہی، شر بجنے دوستی کنے۔ اللہ، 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 منا مجنے، من بے گناہی ہوں۔ داں کہ تو تی میارا ممنے، تو تو لٹ ورے۔ اللہ، من بے میاری ہوں۔ مجنے، من بے گناہی ہوں۔ من گداری نہیں ہوں، من بے گناہی ہوں۔ من مجنے اڑے، من گداری ہوں، من گداری ہوں، من مجنے، من گداری ہوں۔ من میروانڈی گپتا، من وا وارتگاں، سردارا نداتگاں۔ اللہ، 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 من انچو مجنے، من انچو آٹیگ مان نی۔ مجن تے انگا کمو، کہ آٹیگ ما کمکے۔ سردار، اے تو؟ سپاہی، نی دیما گوں کلیرا کنے۔ منا مجنے، ما وتی گداری ء منو، من گوں سردار ء گداری کتا۔ دکان و باغ من داتگ نیم ہمزکا کہ تو سردار ء حال مدے۔ شر کہ تو مننے، ما ہمزک کے جتا، ما ترا ہوں پہل نہ کناں۔ منا مجن واجہ، اے درستیں سالانی میروانڈی ء من ترا دیاں، دکان و باغا ہم ترا دیاں۔ ہاں پنڈوک، چے بگوشاں؟ سردار، وہدے کہ ترا باغ و دکانی داتاں و دگہ 100 میلیون دا، گڑا مجنی ویل کبلی را۔ ما دئینے، پرچا کہ منا لٹ ء آٹیگ نی۔ سپاہی، آ مہمان اتکگاں، تو برو مہمان ء بیٹکا نندارین۔ یکے وتی زامن کن، برو زراں بیار۔ ما واجہ مردم درو ناراض کتگ، کئے مئے زامن بی؟ اے، شابان، تو سردار کرا منی زامن بی بی۔ تئی ذمہ زیرا گران ایں، تو چشیں کار نکتگ کہ یکے تئی زامن بی بی۔ سردار، اے منی زامن نہ بی۔ بے زامنا، گڑا وتی لٹاں بر۔ پنڈوک، تو وڑا چیش ئے؟ بچا شما مردم انچو دل سیاہ کتگا کہ کس حاضر نہ شما ضامن ببی، بلے پروا نی۔ ما تی ذمہ ءَ زیروں، برو باغ و دکان سندا گو 100 میلیون جریمہ سردار واسطہ بیار، ما تی ضامن ہوں۔ مرچی ما سرپد بیتوں، مردم اگہ شریں، وتیگانی نیمگا شریں۔ مردم باید وتیگا ناراحت مکن، اگہ وتیگا چہ لکوشت، پدا پاد اتک نکن۔ مرچی ما سک پشیمانوں کہ وتی مردماں گوں نیکی نکو۔ خیر کلیر جان، تو کہ پشیمان ئے، ما تی ذمہ زورتا۔ نی برو زراں بیار۔ مہربانی۔ منا امید نیست پنڈوک جان، روچے تو منی دردا ورے۔ سردار، کلیر آزاد کن، بلی رو زراں کاری، ما وت ذمہ زیروں۔ اگاں نیات، ما وروں کارونی۔ تو کہ ذمہ زیرے، گڑا کلیر آزاد ایں۔ برو کلیر۔ سردار، ما دکان زر و باغ اگاں داتاں، گڑا ہمدکان ہم آزاد کنیں۔ شما کہ درستیں چیز داتاں، گڑا ما وت کارے کناں۔ تئی سفارش ضرورت نہیں۔ تو برو زراں بیار۔ ہاں برو۔ بلے بچہ منا بد لبز مکن، بیارے۔ آؤ۔ بچہ چارشنبے کجی تو تانا آورتا تر سپاہیاں؟ ما اڑے مرچی پنڈوک جان چارشنبے بیچارہ مرگ ءَ مریض ایں، بستراں تو کپتا آت کی نکو، ہمیشہ مبارک۔ شما ہرچی شاہد بیت کہ واجہ ایشی دوستا، ایشی بگا بوجے بلی ہمدا کپتا داں زر مراں کاری۔ سپاہی۔ شبوج۔ شبوج۔ بوجی بلی۔ بوج ایشی بزگے۔ اے مرداریں سردار ءَ ہچ نیکی پہ کارا نیتیں۔ ما پہ ہمشیگی سجیں قوم وتی ناراض کو۔ آخر جواب ہمش کہ مارا بے عزت کو۔ منا تا آٹیگے مانا اے کمباتا منا چیا۔ بلے چیزے زانے، کار درو ہمے پنڈوک تا حیرات ہے۔ درو ہمشی ترا جنائے۔ من دکان و باغ و زر و درو برائینت۔ بزگ و بیچارگے کمارا۔ نی ما اے ملکا نشکت نکنیں، پرچا کہ ما سجیں مردم ناراض کتگاں۔ ما پاوا مردمے نشتہ کہ سردار مئیگ بی، بلے سردار وت دیم سیاہ کو۔ منیگا گرے، نہ وتی بیرا چہ پنڈوکا گرے۔ پنڈوک پوش سردار ایں، نی چی کنے؟ تپران دے سردارا، رئے پنڈوکا کشے، ملکا ویل they رئے۔ واقعی تو راست گوشے، ما اصلاً چہ ملکا درکائیں، سردار دسترسش دیر گڑا۔ ماتل مبی، برے۔ ما وا ایشی سرا زارا ترکگی گو۔ ہمزو، تو اوشتات فکریا کپتے؟ ہاو، اڑے ما فکریا کپتگوں۔ ما اوشتات ترا سردار لٹا بزدل کو۔ ترا پنڈوک گور روگ ترسگیں۔ ہاو، واقعی تو راست گوشے۔ واقعی تو بزدلی ہے، ترسوکی ہے، نامردی ہے۔ واقعی تو راست گوشے، ما بزدلی ہوں۔ اگا بزدلی ما بیتینو، ما وتی قوم سردار دستا نجنائینتگا۔ ما اگا ترسوکی ما بیتینو، ما چوشیں کار نکتگا۔ ما اگا نامردی ما بیتینو کہ سردار مئے ملک مردمے نہ، ما ایشی واسطہ انچو چمچہ گری نکتگا۔ گڑا تئی مقصد چی ایں؟ بچا کلیر، پنڈوکا ہچ ہچ میار نے۔ پنڈوکا میار نے؟ ترا جنائنتے، منی مال دولت، منی باغ، منی دکان درو برائینتنتے۔ ترا بے عزت کنائیں، تو شانگا میار نے؟ انا، اشیا ہچ ہچ میار نے۔ مئے مستریں دشمن سردار درند ایں۔ اے گپا شر یاد کن۔ تا کہ سردار ہستیں، منیگ پنڈوک پیمیں چمچہ سک باز اڈ بی۔ شریں، تئی مقصد چی ایں؟ ما وت زندگی ءَ شریں کار بہ نہ کتا، بلے پنڈوکا شاباش کہ مئے چمی پاک کتا۔ شریں، تو شری سرا ہبر پچیا نہ کنے؟ من تو ہما پیما اے ملکا نشت نہ کنیں، چہ پنڈوک باریگا گڑا بریں سردارا کشیں۔ بلکیں گرگ بیتیں، بلے پرواہ نداریں۔ بلے مئے مردم چہ آئی دستا راحت باں۔ تاوان لائب کنے، ما سردار جت کنے؟ کلیر، شر خیال کن، مئے خیانت پولنگ بگر چہ سردار وانا شودگ نبی۔ نا ہمزو، سردار جنگ مئے کارے نہ۔ ہمتے کنے باریں۔ ما اشکتا اگاں یکے نیکیں کارے ارادے بکن، اللہ پاک آئی وا کمک بی۔ تو زانے، ما اگاں یہ کار توکا کامیاب بیں، سجیں مردم پدا مئے وتیگ باں۔ سک گرانے ہمزو، یہ کار چہ مئے زورا ہمادے میں۔ نا، ہمتے کنے، دلا مپروش۔ پنڈوکا وڑا چتو کنے؟ پنڈوک، پنڈوک شکرا ہوئے گریں۔ پرچا کہ پنڈوکا مئے چم پاک کتاں، نی وتی مردمان قدرا شری سرا مزانیں۔ تو راست گوشے ہمزو، ما تئی ہمراہ آں۔ نی من تو سردار سرابیں، ہیوتیں جاگہ یا من تو دی، گڑا آئی ہلاس کنیں۔ ہرچی تو بگوشے۔ گڑا بیا بریں۔ بریں گڑا۔ کلیر۔ وشیں ٹیم بیچیں سردار دا باغا تہنا ایں۔ یہ ظالم ہیچ سرپد نہ کہ تی دکان باغی برتگاں۔ تو پہ بزگی زندگی کنگا ئے۔ یہ موتا ادا آرتا، بل دیر مکن، انی شی سپاہی کایاں۔ ہاں کلیر، تو چی گوشت کہ تو منا رد دئے؟ سردارا رد دئے؟ من ترا چو پہل کناں؟ ہاں حمزہ، آ روچی کہ ترا لٹ یادا نا؟ ما اگاں جنے گڑا ہنچش جنے۔ تاہاں دنیگا مارا جنگا نئیتا۔ تاک ما مکشیں، ما ہچبر ویل نہ کنیں۔ ہاں، تو چے گوشگا ئے؟ تو زن پدا لٹ لوٹے؟ ہمزکا لٹ وارتا، نی تئی نوبتیں، تو لٹ نہ وارتا۔ منا کئے جت کا؟ ما ترا جنیں، تو زانا انچو زوراور ئے؟ ما کہ وتی براتاں جنائینیں، ترا کلیں؟ نصر ئے۔ نہ حمزو، دیم ءَ آؤ کن، گلت شیطان رد دا۔ کلیر، ایشی دیما دار، من تئی دکان باغ ہرچی است، درست واپس دیاں۔ تو بمر، ما دکان باغ ہچ نہ لوٹاں۔ تو مرے، مردم کم از کم چہ میرونڈی آزات باں۔ ما میرونڈی نہ لوٹاں، بس منا مکش۔ نی وتی مرگ تیاری کن۔ تو باید بمرے، تو روچے مردمن واسطہ قانونی اڈ کنے۔ جلدی بجن کہ سپاہی کایاں، ماتل مکن۔ تو بیا اڑے، ما وتی دلا سرد کن، دو تیر جنوں نے۔ شریں کہ مو یا مزنیں دشمنے ما وتی آسانی سر جا۔ جلدی برے کلیر، کہ تو مار نہیں سکے۔ بیا۔ برو۔ ہاں، پنڈوک ہیں، نی چی کنے؟ پنڈوک ہچ نوشی، اگا پنڈوک مئے قوم ہے، اشی مرگا راضی گئے۔ یہ سردار نہ کپتا؟ مئے ارادہ ات کہ ترا بکشیں۔ ہمزکا گو مئے دشمن پنڈوک نے سردار ہیں، گڑا ما سردار کشت۔ شاباش ہمزو، شاباش۔ تو کلیرا مرچی کارے کو کہ در دنیا ہست شمارا یاد کن۔ واقعی شما شریں کارے کو کہ یہ گداری سردار شما کشت۔ تو چطور سردار مرگا راضی گئے؟ تو سردار مزنیں چمچے ئے۔ ما کسی چمچہ نہ اوں۔ منا وتی قوم چہ درستیں چیزاں دوستر بی۔ ما اگہ یہ کار کتہ، ما لوٹے شمارا چہ وابا پاد بکنوں۔ مرچی ما گلوں کہ منی کوشش مفتا نہ شتاں۔ مہربانی پنڈوک جان، ما پیسرا کلیر گوشتگا کہ سردار مرگا پنڈوک راضی گیں۔ بیا برے ما سرداری جتا۔ بیا۔ نہ، شما زانے چی کنے؟ یہ وتاسا دے منا۔ شما برے، ما کوشش کنوں مردمان نارضائی دیر بکنوں۔ کہ شما مزنیں کارے کتا۔ شما برے، بیا، بیا، من ایشی دگہ تیرے جنوں گو، بلے منی دل سارت بی۔ شما برے، وشیں۔ ہاں سردار، تو چی گوا؟ ما درستیں عمرا ہمدا زندگی کنوں۔ انچو ظلم کو، انچو ناحقی کو، مردم جتاں بند کنائینتاں، عاقبت تئی یہ بی۔ تو ملک توکا ناتفاقی اڈ کو، مئے مردم رد داتاں۔ تو نزانت کہ روئے، او مردم تپاک ببی، گڑا مزنیں مزنیں مصیبتاں چہ سرا دیر کن۔ تو باز ٹوٹل جا، تو فکر کو کہ ما ہمیشہ ادا ہستوں، ظلم کنوں، یہ بی باز بیچارگیں کلیر آئیگا تو مفت ناحق بو۔ ہاو۔ یا تیری منی گیوا۔